یہ مخصوصی عرض کرنا چاہنا کہ جس وقت اسا بنیاں والا شریف پروگرام شروع کیتے سن تے بڑے اچھے سنگی سن جنہاں دے بڑے نام نو یاد رہے کہ او جس وقت ختم پاک ہوندا سی تے بڑا احسان لے کے ہوندے سن قرآن پاک پڑھا کے پڑھ کے ہوندے سن لیکن کچھ دیر کچھ وچوں نا کم ٹلا پی گیا سی ہوں اس کام ٹلا نہیں پہ جانا جڑے لوگ ہوں موجود ہو جنہاں محفل سے آنے قرآن پاک پڑھا کے آنے قرآن پاک پڑھ کے آنے زیادہ تو زیادہ پڑھائیاں رہ کے آنے زیادہ تو زیادہ درود پاک رہ کے آنے تے گل یاد رکھو کہ 30 جون ان شاء اللہ عظیم الشان پروگرام حزب اللہ کا اور قبلہ عالم پیر سید تاجدار تصوف تاجدار طریقت پیر سید اجاز حسین شاہ صاحب رحمۃ اللہ علیہ